سلام و درود پمنی دیوان نندوں کے بیل براساں کی بلوچ دائما ہمیں چیزاں شما لوٹ تک کہ ماں بیان ونندہ اور شما دیم پدیما منی گپ قصہ و کہانیاں گوش بدارے بولے پہلے میں ٹی وی و موبائل نہیں دوریں راستی یہاں براں کئے گوش داری تو قصہ و کہانیاں بلے خیر شما خدمت تھا یا قصہ یہ وڑا کہ ایک بادشاہ استد ایک ملکیہ بادشاہ سکا بلاہیں سلطنت وارثت واجہ میں بادشاہ مغرور مرد میں گرو ناکت اور وقتا گشتی تی جنارہ کہ منا اللہ دن تو بچک کے بدن نہ تو جانک منا لوٹن یا جانک کے بو مارا خوشاں گڑا اللہ یہ امرت یکروچی جنی ناگشت کے مرد منا مبارک بادی بدے کہ منگو امیدانو مبارک بادی دیو کئی بوتو ماں دپے گپشی زوتو بنا سالو مہدیرہ گزن گڑا یک روچی ہمارو جاتند کے نو تیاری انت دس بند و پتم بندیں مور تو روگن انت سیسر کے تیاری انت وانے چی بگوگا انت کہ بادشاہ را زہگی بیت بلے بادشاہ تو تی جنی نارا درائی تھا جس کو ہاں تی ماہ گوشی ماہ ہوا ہمیشہ گوشی پچا ماہ تو منی طبیعت زانے ماں رو گاؤں دیگے ایک ملکیہ پدورو گردو سائل و سواد ترگا اگر بچے بو منی بچیں تا اگر جانک کے بو ہنچو پکوشے ہو دورے بدے کہ کس مگوشی کسی کسا جانک کے پیدا ہوتا بادشاہ ہوتی گپ پارا کرتو تی کولارا ایرے کرتو چمدا وزیران سوار بود برو کے نرواتے دیگا ملکیہ شو دورہ یا نیمو نامیشت کے مائدہ موجود مباں شکر الحمدللہ خیر و وشی بادشاہ دا چی شو تو دائی مچ بوتا تو مخلوق کے عالم زاگ پیدا بوت بڑا ماسا جس کو ہاں موش دینہ بو زاگ چاہیے گوشی زاگ جانک کی چا گری ہوگانے تو محسوس کرتا زاگ جانک کی شی خیر جانک کی یا بچک کی منا اللہ داتا بلے منی مرد ای بلائیں کول کے اگے جانک کی بو ماں کوشانے نہ تو وات پکوشے گوشی پرچا چویں ظالمی کتی مرد گوشی برا لے گا پہ جاتا گوشی شر رہی میں اس رانچو بران کسی سرپد نبی کی ای زاگ پیدا بوت یا نبو دائی زاگارا موش تو بس تو اتی گودہ تلائے دا تو چا کھڑکی درہ تو دیگا میت گیا دائی گیسا تا میں داو دی گیسا ایک واضح یہ تزاگارا یہ رکھتو کس سیرا نگوشتے ہو کہ بھئی زاگ چون بو تو چون نبو بس خیر دپے گپ زوتا با سال ماہ دیرہ گوزن کی یک روچی بوت کہ بادشاہ ماہ دوا پدواتر بوت پدا پیدا بڑا گیسا کے ہوتی آج سر بوت جنینار جس سے کو ہاں جنی منی بچ کو جائیں گوشی بچے نہ بوتا نین تمامی زاگیت باریں چیت پدا ماہ داو زاگ نہ دی باریں جنک کیت یا بچک کیت برال پیدا بوگا لوڑا گڑا ننچو گوشے دائی آنی گوشے کیا مرتا مرتا کلو خسارت کرتا شارپو گوڑا چون بوت دائی اشرا چھے گوڑا چون تربیت کنگائیں زاگارا ہما چیز کے یک شہزادی را یک شہزادہ را رسنت دائی کہتے دا بی بی کر رہا ہما چیزاں چون زوری تو ادا بار تو زاگ چون پرورشا کن تو چون زاگ ردون زوری تو زاگ چون زوتاں زوت ردی تو چون زو مزن بیت یک روچی ہمارو چاہتند کے زاگ ٹیبر بوت چکا مستر بو گوڑا یک روچی اتفاقاً بادشاہ شمی میتگا گوزگا ایسی چم کپ میں جانک کو کسرا جانک کارے کے دیستے جو سے کوئی کئی زاگیں اسی پلانا دینہ بو زاگیں جانک کسا 4 سال یا 5 سال ہے گئے بادشاہ ہوں زانے کی آئی عمر چکا سے اسی پیغام را دات کہ دین وارا بگو تی جانک کا پسم بہیں تیار بکن منگو مشی آروز کنک لوٹا وحدے میں دائیہ میں دین بوا کی بادشاہ سلامت ہے پیغام عشقت
باس بے قرار بود چرگانو کو پریشان بود یالا نو ما چه بکنن که ای وزاک همیشی جنده گی بوگشنه ہو مانا گوزنی کا لوڑا کشی نگوشی نیسا نکاح پکند یوں بنائیں گناہی ایشیات بادشاہ دیوانہ اسی اگے بادشاہ سلامت تک اجازت بھی منگو تو چار گپ کھنا کو بیجان بوش بارے چھ گپ پہ اسی بادشاہ سلامت کا پیشنٹ کی تو یک بادشاہی ما یک معمولی ہیں تی اسے یک مولدیں غلامی ہوں یک کنیزی ہوں میں ایک دائی ہوں کجا تھئی رتبہ کجا مانو کجا منی جنک کسی طرح شگان مجن تو بائدیں منی جنک کا گوں آروس کھنے کے بجائے تو پرو وتی مٹ کچ وتی وڑی نہیں بگر گوشی یہ من بادشاہ منی حکم ہے گوشی واجہ اگر منتی حکمہ ممن نہ منی جنک طرح مزوری بڑا گوشی منترا چوش کنے کہ دیگے کے بگن دی گوشی خیر قریب ہے نزور سرا ہر کسی دست زورا کنت بلے برزا یک خس زورا کینی نام رحمان ترا جنت گوشی بجنتے شاہن چو جا تنچو ٹپینت بیچارگین دائی چوڑا تدا گسا سربو گپ کپ کپگا لوڑا گوں ہمدا بیوش بو بادشاہ شمودا دیمدا وزیر وکیل سامان نشان دراہی نانا برے زندگی وہ پکشتے اگر چونا ایک کا ٹپینتا وہ مرتا ایک لٹ چامبٹا ایدا تن چاران بھائی جنک سرونا نشتا بلوک مرتا کارش چوڑا برت کلو کسارت کرت ایشان جنک کار زورتا تن بادشاہی محلا برتی شدہ بی بی کر رہا ادا جو سمجھ کو بندیش کو بی بی ادیست آئے رو خبرت کی منی جنک کے منی رنگیں منی خونے منی ساہ کپیں بلے منی مرد بیرا ہیں شیزہ گارا گو کے ما وقت حیرانو کے چھے بکنی وشی بس تو پیسر حال دے بلکہ نہ راہ میں بیت شب بود بی بی صاحبہ لوٹائیں بادشاہ را سمجھا رہے تھے کہ یہ ہمازہ گنت کہ تو منا گوا کہ جنک کی بو من خوشا نہیں ماندہ ہمیں دائیا برتو رو دیں مزنگ کو مرچی توشو تو کہ مگوشی سانگ بھی انتی جندہ زاگیں پر تو اگر روائے بھی تو ببو اگر نبی تے برال تو یہ وڑیں غلطی ہے مکم احمدآباد رد کو بی بی صاحبہ روشی تو باز بلائیں غلطی یہ کرتا بائدیں تو یہ وڑ مکرتے ہیں ہمارے میں پکوشتے ہیں گوشی بلکہ یہ زندگی ہے تا اللہ چیزیں روچ ایر کرتا گئے تو مانو چون آئے را پکوشاں بتی بچکر تواری کوشی نو بچار دیگا گپنے اشرا بزو ادا اچھے بیور جنگلا ادا برتے گے اشرا بزو ہلار کن گٹا ہونا نے بگر اور اسی دوئے چھمانو ہم پہ کش بیاری دا کس سے مزان کی اوڑیں جنک کے بادشاہ گسا پیدا ہو بادشاہ رہا یہ خبر نہیں کہ اگر ظالب المضبوط بی جن آدم غیرت مند بیت عام مرد آرہ چارت کرتنا کہاں بڑا برا سہرام بود پس سے چھونے حکم شر چمدہ زورت گوھار آرہ دیم پا جنگلا پہل کرنیت کہ یہ گا پر نجت چی جنک کا رند دو بچ ہم بادشاہ رہ بوت گا اداتا جنگلا براس گوھارا اترا چارت گوھارا گوشی دیر مکا پس سے کہ حکم ہے شی گوھار تونی عزیز ہے تر چھون کشاں دو اینا اترا دست دروت کرت اللہ ہی حوالہ ایکو گوھارا رہو جنگلا یا لیکو دیم ترات جگدیستے آہو گے آس کے آس کا را جاتے چمانا ایکشت گٹے ہو نانے زرتا تے دے پس کر رہا پسا چو چار چمانا زنڈیں ٹے لگانا دیست خوبصورتی ہے اوشی ہوگا کی تو شررن کارے کرتا بادشاہ تیکو بادشاہی ہے رست گلاشیں آودا بی بی کسانی بی بی جنگل تہا چھ نوا چوندی گزارا کنت گنجر دارانی ڈک لگ گا مزنی وقتی گوست داش پچھوم درتا برے اترا
थाक बंदी तो बरी एक बूच बूटगे जूरी चोंच वड़ा होती सितरा चिरदंत एक बलाएं द्रच्छी सरा कसानी का परेठाएं तगो हमारी सरा गुजारा का इत्तेफाकन बूती वड़ा कि यक दिगे मुल्की बादशाह की फसैल सवाद अदरता मर्ची यह तगो हमें जंगला दीस्ती प्राव शाबित की एक बलाही सागदारी द्रच की आतिशान द्रच के बुना दाश तो आदगिश्तम नौकर गुलाम शिकारी चीज़ें पर दारा चीज़ें पर आपा और चीज़ें पर शिकारेगी बादशाह गो संगता में द्रच सायगा निश्तगत किच्चा बुर्जा कम्मो इक्का निंदगत अंबुर्तगत हमें बानु की जनिक के बादशाह है कि जंगल है मर्ची बानु के कम्मो सूरत पीछान तवार कुर्तिशी दस्ता बारे आपतन चीता जाला रहता गुड़ा ये द्रोह पादा था उछता था उसी हाँ तो जिन्ने एजेंसियाँ परी है प्रेशतगी हर चीज़ें होती हाल बिदे अम्मा इंसान बायद तमरा ज़रूर नुकसान मदे इसी चार दिशा मनाओ गिंदगा उदीस्तिश वशी न जिन्ने न परिये न प्रेशतगी न बल्कि यक इंसानी चोमनी सर चिवड़ा कब तक माम ब्रहनगो श्वांच पिकने मनामिक करी चीज़ें विदय के मौती सितरा चीर पिकनी जाला गए बादशाह बलाही चादरी गुनत श्रा माम पुस्तगत श्रा गिरद कुर्तो वजीरा पुरजा चगलदात जनल का जुर्त उतरा बानु का सितरा रोती चीरदा तो जहलात सुबहान अल्लाह चम्मा ने पिचारा मुदा ने पिचारा दपुदंतानो शर्र पोजा ने महदारे पिचारे की बस अल्लाह दस्ते वक्त टाइम तक एक महकूनगी पर ये गुड़ा बादशाह जू कुर्त दिगे चादरे शी सरादा तो शिदे मारा चेरदा तो बानिम का निंदारे तो दिगे है छाल वाल न कुर्त सिर्फ अमिक के शिगु के तो इंसानी उसी आऊँ इंसानी सो वरक चरगिश दात पदावा तरबूतंत मुशरा गुता आतिश बादशाही महलता हेच दिगे जुस्से न को उसी अगति रजा भी मांगो तो सीर कनक लोटा शिगु गुड़ा माँ छिद दिगे चे लोटा कि मनी हाल बदत होता जंगला मवर न जाना मक्खाया इत्तेफाकन बादशाह बानुकार आरोज कुर्त बीबी साहब अब तुम्हें माड़ी असरा शर्र जिंदे गवाजे नगंत यक्की नबू बल्कि दो बल्कि सह तंगो तिलाएं बच अल्लाह पाकदात बच कमुट्रो टेबरो मजम बूतम गुड़ा नू बादशाह एक रुचि जुस कुर्त मंत्र जुस कुर्त कनंग की तो खैच खई जागे च खुजा छू मनी दस्ता कपते शी आज उस्ता मकम शी पदा शी ब्या के पिलाने मुल्क बादशाह नाम तो उसको तो शी महमाई जनिक को आयरा चे जनिक का सक नफरतत कि जनिक हस्ते जालबुल बेहियाएँ चीज़ें जालबुल ख़राबें चीज़ें जालबुल आरा जिंदगा नहीं लगी हैं गुड़ा आई चों को और मनाओ हमेशा पैदाशा गो अवारा इश्को पुकुशते मना अल्लाह चों दाइय ज़रिया संभाले पदा वापस मैं मज़म बूत हूँ वती द्रोह हमारा किस्सा कहानी कुर्ता खैर गप मदेम तिरतावार बंदा जता हूँ वशी भले मंत्रा अगति पिस्तेगा ती मासेगा विवरण खुशी मना मा पर मना खुशी शी ना त्रय सही मनी तंगो तिलाएं बचको न मनु बादशाह हूँ शी मना खसी सरा भरोसा नेस खुशी भरोसा बेका काय मना बा खुशी मंत्रा गो शर्र बढ़िया एक गो काफिला है क्या काफिला है था मनी वजीर मनी गजीर मनी वकील मनी काजी ये दिखे नौकर चाकर गुलाम द्रागो ना बस तो तैयारी है खुश मैं तैयार हूँ तो के हुक्म दाता मैं तैयार हूँ द्रोह मुचबूता बुढ़ा बादशाह आमदा फरमा कुर्त कि माँ हस्ते शुमे चारुमी मंजिला गो शुमा खाई मुलाकात भी मना दिखे चा गया रहोगी शुमा बिरत कि शुमरा मजनी कारवाने गोने माँ होती हम हंस पे बाल असरा खाई आओ अंश क्या रे यक चाबू के विजन आ कुजा रफ्तार रत शुमा वत जाने अजय काफिला दरात देम्पा बीबीए पिस्से देहा एक देमतरा तो यक इलाका या शब कब दिशा बहुतम दा तंबू जनुकाई बू खेमा जनी बू तो बड़ा बीबी साहब अचार्थ कि मनी
وزیر بادشاہ ایشی ہوتی خیمہ رات منی خیمہ نزدیکا حمدہ جنگلوٹی گڑائشی گو کہ وزیر صاحب تو مہربانی پکا کم ہوتی آخر را بھی جب ماں چتو پردو کہ میں بادشاہی جنیو اسی بنا بادشاہ گشتا کہ بی بی صاحب تمبوے نزدیکا ہوتی تمبو بھی جنے چوما بھی کیا ردیہ پریشانی ہے بی خیر شب جنزام بود بی بی صاحب بعض پریشان ہے سائیں چکے گونا چاری پادرش کی توار ہیں بی بی صاحبہ گوشانہ ربط چاری خیمہ دپا ایک مردیہ تو اشتا یہاں تو کہے گوشی ماں وزیر ہوں شی خیر ہیں گوشی ماں ادا کہے شب تہار ہے منی خاطرہ وشکا گوشی تی خاطر ترا شرم نئے منتی بادشاہ جنو وشی برال منترہ نئے لی ہر چوڑا منی خاطرہ وشکا تی مستریں بچہ رزو دیمائے دات وشی ترا ایشی دروئی ہیں وزیر کو جانو یہ ٹیمہ شیطان سرائے سواریں زہمارے کشی چاکو گردنہ رسیس زاگے ادا دوری دا شی ہاں نو شی تو اکا ظالم بوت گئے میں ٹیمہ با وضو مری ڈناوتی وضو اپروشی تو صبر کا مکائی مس بی بی صاحب ڈنا درات بادشاہ دا انتظار کرت انتظار تا مشتا صافیہ پچ داتی شی چھارت ماسی نیت بی بی صاحب تہا نیت اسی ہمیں لاشارہ گنڈو ازر تو گو جاگے ہمانگو کڈو کڈ کرتو وطا تو تی تمبو تا وپ بزاما ہی چیزا صحیح نہ روچ بوت نہاری چرند دیے گپ پتران کسیا نہ کرت کارواں پدا جنزاں بوت دیماتا پدا شب کپت ہمیں رنگا پدا تمبو جنکای شروع بوت خیمہ زنی بوت ہر کسا ہوتی تمبو تہا شتا آرام گرزا وقتا ہمیشتا چارن وزیرہ ہوتی مرچی وکیلہ ہوتی تمبو ارہ نزدیک کرتا بی بی صاحبہ توار کرت کہ طرح خیر ہیں تو تمبو ارہ ادا جتا مچے بکنا زی وزیر ڈپٹی ہوتا مروچی منی گے اسی طرح خدای دروی مہربانی بکم تمبو کمو آنم گا بھی جم زال بولے بادشاہ جانو وشی بی بی صاحب منا حکم بوتا بادشاہ نیم گا چی منترا یو کمیلا تی نزدیک ہوتی تمبو بھی ہمیں رنگا شب وست شب آخر وند بو چاری ہمیشہ مرچی وکیل شی ہاں بی بی صاحب شی ہاں خیر ہیں کشی منا تو چپکا منی خاطرہ وشکا شی رہی تی بادشاہ جنو تر شرم نیت تو یہ گپا جنے شی شرما چی گپ گوستا کسی نے زوکن چوما بھی روچ بکپی روچ بھی تے گوشی طرح ای منی گنڈو ہے دروئی نیام تا یہ بچہ دے مائے داشت گوشی مرچی منترہ ہچ صورتا معاف نہ کری شی بازی منت سمجھت کو زاگر دے مائے دار چاک کو گردن آرہا ای زاگے وکیلہ جاتو زاگ شہید بوت بی بی صاحبہ پدا ہمیں درائت کہ اگر تو اکس نا خدا و نارا ہے تگڑا منا بل مروان من با وضو بعد از نمازا دز نماز پروشن ڈنا پدا گڑا مکھایا ہمیں رنگا وکیلہ انتظار کرت بی بی صاحب نیت تھیشی ہمیں گونڈوارا زورت شہیدارا پرت بارے کجا دگے جاگیا کلو کا سارت کرتو وقت شوتی خیمہ تا وقت دفعہ برزو دفعہ سال ماہ دیرہ وزن تک بری پدا پہلی لوٹان کی توار بندراج گرہ گئے گوڑا واجہ چونبوت کارواں پدا ہوتی ہما منزل نمگا کی بی بی صاحبہ رضوتا پدا روانت بی بی صاحبہ پسے نمگا بی بی صاحبہ چیبو گا بادشاہ رنگا گوہنے سیمی شپنت شب کپت ہمیں رنگا چیزیں وات یا نوارت ہر کسا دمبر تار کا ہوتی تمبوانی تہائنت چاری مرچی نزدیک ترا قاضی تمبو جنو کے ہاں قاضی صاحب تی تمبو دا جنو کے وشی آؤں تھی دوئے نا ڈپٹی پورا کرتا بلکہ آچتا بے خیال ہے ماں چتا بے خیال بوتا نبی کہ ماں پرچا علم و دینہ چرچیزہ واقف ہوں چوما بھی کی طرح دیکھ تکلیف ہے بی وشی بس مناچ تکلیف نہ بھی تے مہربانی بھی تو وچی وڑا تمبو کم کش پکا
شی گپ نزو شی من آرڈر بوتا بادشاہ نے شر تی کیا آرڈر ہے بیا بس ہم دا چارن یکٹھے میں ہمیشہ پاد گرانے تو قاضی صاحب پتر قیمت شی ہاں قاضی صاحب خیرن طرح تو ایک نیک راہ مردے شی مرچی شیطانہ ونا باز دے گوڑ سکین تک اسی طرح منی ای بچے قسم ہے بچے قسم بچے چیا قسم دے بچہ مراہ چھ دور کنی قاضی جت زامے زاگ سر او دا کب تو ماسیا پدا میں گپر جب بی بی صاحب مجبور ہے کہ میں پاک دامن سال بولی منا بل کہ مروں وتی وڑا دز نماز پروشاں تو کہ بے راہ ہے میں مجبور ہوں کائیں اسی دیر کو ہمیں رنگا صافیہ پچدا تو قاضیہ زر زہگارہ چوڑا برت کجا کٹ کرت ایزاگ سیمی ہم شہید بوت دیم تری توار بند وہ دیکھی بی بی آتو تے خیمہ تا چھارتے کہ ایزاگ نے زانتے کہ اشرا ہوں قاضیہ کچھ تک شہید کرتا برتا بارین کجا کر لو سارتے کرتا بھلے شکر گیا اللہ کہ اللہ منی عزت پر دگبوت محمد چھتوں ہمیں دا چھ درخت تو آت دیما یک بلائی کھوری تچگا بلائی آپی دریائیں پورا ہمیشہ تو تر دور داوشی چیز زندہ بلے ماں میرا کہ اکا تکلیفی اکا خواری اکا بزدگی کہ منی عزت سرا اکا حملہ بو گائیں چی زندہ مرک شتر شکے آپ پتا اترا دور دات آپ اشرا زورتو یک انچی جاگے آرت کہ یہ ہما علاقہ ہما ملک ہے سند و سیما کی پس سے علاقہ ہے آپ اشرا کے لامبدا تو یک کریارت شش ہمدہ فقیرتا میں فقیران دیست کہ یک جنے آدمی لاش ہیں شاید کش تو ڈنا آرت میرا چارتش یہ وہ زندگی گڑا اشا چونکرت اشا یک کرا کش تو ہمدہ نو چار گئے تھے آوشی من گری نے آوشی من گری نے شش براسا شنتا مسترین براسا کو شی چھوپ کنے میں پیس زندگی رہوں وہ دا آئی ہر کسر دات وڑا حمودا گپ بھی شا زور تو آرتی دا ہوتی پیسے کر رہا مسترین فقیر علاقہ مزنین جوگی ایشی کر رہا کہ آرتش ایشی دیس ڈول دروشمانا ایک بادشاہی جنکی ہیں بادشاہی جنبی شی مردم مردم ادا چھون سربوتا کنت چھون ادا تو اشرا ضرور گمشی ایک واڑی کنک بوتا گنا اسی چون دوا درمان کو ادا اودا ماسی چکایا بی بی صاحبہ سما کرت گڑا اسی بدیوتی حالاں اسی من حال خاص ہے نیست اسی تا چیز آنے اسی من کم و باز ہمیں قصہ و کہانی زانی دیگه چون خاص این چیز منا دیگه کار نیت بزن دیگه کار چیز نزانا شی خیر منی زاگ گئے تو بچکن توار کو شی شمرا گوہار نہیں شش براسی مرچی پدی شما جنین کستی جنین نہیں شما گوہار ہیں دروہنان دستر سرایر کو شما گوہار ہیں شاپ بیت گوہار گمشان دیوان کم پمیشان وش وشنگ گپ و حبر حال کم ہمیں گپ و حبر حال شت یکرچی اسی پس دیوانا کہ دا یک فقیر آئی شش بچن تو یک جنکین تھے وہ بعض وشیں قصہ گوئے شی پیغام کرتا ہمیں فقیرانہ کی شمان چپ کنے ہوتی ہم گوہار اب زور بیارت اور من قصہ بجنت بلائر اب زور اشرا کے بادشاہ ہمیں بی بی صاحب مرد گوشتے کہ میں سیمی روچا شمرا سرباں آہتے دا دیستے شانہ شی ہاں وزیر وکیل قاضی یہ دیگه مخلوقہ شو بدے حالا منی جنین کو جائیں منی سائیں زاک کو جاؤں شی جت زارش فریادہ شروع کرتو شی واجہ امتی سر سلامتی لوٹا اللہ تعالی سلامت بکاں کہ یک بلاہی جاتوی بوتا اما ماوقتا زانتا کہ یہ جن نے یہ جن سے یک جاتوی ہے تو اشرا کار چوم ابھی ترابا شکری تو بچتے اسی سائیں شفاوتی سائیں زاگے وارتا
آخرا ماگو کے نو بادشاہ پیدا کی ملامتیاں اسی چونکو چمدہ جست شو بس ہر کجا شو وجہ کلام با بیا واتر پا پدا رہا ہوں شی نائی چھو نائی گونا منی پس بادشاہی فلانا ملک چنی یہ نو ماما سمسرا آتا گا ما ضرور ہوں پسائی کو ملاقاتی کرنا جستے کرنا نہیں کسی بادشاہ کا پر پدا نہ کر تو آتا ہے دا شی پسے ملکا ادا کے آتا بادشاہ را خبر رسید یک دیگه ملک بادشاہی آتا جو آشان عزت کنگ بو احترام کنگ بو تو ہم شپے وڑا قصہ گو آتا ہر کسا ہوتی قصہ و کہانیاں نہ گو بلے ہمیں جنک کے پس ہمیں بادشاہ گوشی بیا کی منی دا بلاتے پکیرا اشنا جنک کیا سکھا وشن قصہ گوشی بریڈے مشرا بیارے گو مشرا وجہ پردہ تا آر تو ایشنس بڑا جنک کے شرط بیشتا ہے کہ میں بی بی صاحب ہے نوآ نزانا ہوشا میں پکیر جنک کے اسی چمیں پردہ تا چو کمو چارت کہ ونی پس نشتا براس نشتا گا منی مرد نشتا ہمیں وزیر وکیل و قاضی نشتا گا شی واجہاں قصہ محمد شپاہتا پر شما گشتا شما دیوان میں باز کرتا بلے مروچی امنی قصہ یا کنچی قصہ ہی کیا قصہ نیاما سرگی نہیں پادائیگی نہیں گپکنگی نہیں اگر کسے پادت بادشاہ کو مگردنائی جنی بیچارے بار کسے پاد میں مسوری شر رہے شکے سارا گڑا بنگیج کرت اسی ہستا تک بادشاہ خداوند پاک جندت بادشاہ یک ملکی بادشاہ تائرہ بچکیں زگ نبوت اولی زگ ای جنک کی بوت ایتی جنین ار پرمان کرت ما دیگه ملکی روگاں شما تانچو پگن زگ پیدا بو زگر پیدا شگو اوار جنک کارا بیر پوکوش شما بھی کی ایمنی بدنامی سبب جوڑ بھی ابلے ای گپا نا واقفت کی آودا کے ظالبو عزت ہیں شر ظالبو لارا عام مردین چاٹ کرت ہم نکم وتی یہ قصہ رچے اولا بنگی جی کو دا کہتے آرتے وزیرہ وکیلہ زہگانی شہید کنگ پدا چون وطرہ کشتے و چون دریا دور داتو ای گپانا دروہی نہ جتے دی ماروتی درائے کو عجب شنو منا زانے نزانے پسائے جت زارے گی تو بگلا کو پھر آسے گری ہوگا لگے تو وہ مردائیوں ہمیں گپا رجت کہ ماں زانی کو تو بعض ظلم بوتا بلے خیر آبچ منی شہیدنت تو بوش کہ من گمے وزیر و وکیل و قاضی اگو چونی کردے چونے سزائے بدے انشاءاللہ بڑا بادشاہ گو کہ ہمیشہ پیسہ کہ یک سزائے مناو ہم بدے کہ من ہم گوشی بڑا ظلم کرتا شی خیر تو شی پیسہ ہے تو تی معافی لوٹے بلے قابل معافی نہ سی اسپ لوٹائے نگبوت سی اسپانا آر تو ایشانا چرنگا بور سواران صورت اسپے دنبا بست شیشان تناوتی اسپان بتا چینی تاکہ ایشانی ٹکر درائے بنت ایشانا تاچینگی اسپے دنبا اسپانا چابکانا جت بور سوارا گردیں واپس ہی آتا خالی میں چٹ پشتا گونا شانی لاش شن ٹکر درانا با قصہ ہے مطلب کہانی عیشت کہ زال بول یک مضبوطی چیزیں کہ آرہ من تو پاد سوا سے گوشاں اکلا چھ ناکی سے گوشاں باریں چیا چھ گوشاں ای قصہ کہانی اشتا بلائے مطلب ہے بندے امیدیں کہ زال بولے قدر کنگ بھی تو زال بولارا چکم زور زانگ نبی منت وار با واجہ منی قصہ رہا تاکہ سرجمیہ گوش داشتو چیزی چیشے پنت زورت شمع کستر شمیم بہار بلوچ